سلام فتواتن كبرات تحتاتلتي أنا رمعت فيديونا ونكم تلمودوز محارة ميديا أزدارابتن أوانا ونور زعاتات حابيرنا عن كاتاتلنا كواتم حدا دما كفت قليلي حدا قايب اللون مالت قناي كونن آمنت إذا حدا خفتي حدا قاتاتيو زملكوتوكم أكلات نحبرا لنا إذي عبعدا قات أورونا استتحزة لا نجمرو غينات يلن كنت استباهله أبي كجمري خيلي اتوقاقن مسانا زي كونه فرم اللي حافر يبدل إذا قال زيا أدحنت تبهال وي أدو بلينا حدا زي سنة مقباراوي ويا بحبرة سمنا الأمور زي كونه أتقاقما قالاتها قديفكا كم أدو بلينا سرعة تقرينيات القوال أيقات أمتن زياتو من كالوتنا من إلى معت فيديونا خنكاتاتلنا قرمي يقلنا الشانل زحدش لحرانكم سبسكرايب مقاري ترسيحكم نزي فيديو زغعا لايك مقار جمروا نا فيديونا أول سعيد وقي يلا انت دقاقم اللخا ود بشاشان أخلاوات النما متانا يبلو له أبز استعمر برت استعنكرت إيت شون والو زلو وانسي انتا يجمتخا قينات يلا نزبلي لهم سكفتهم زغلتو نما له قل خفتهم زمن لسلم زنبلب زدنقم إلياس آمارن سيراك كفلن نتحفو بقدم تختلكم بقولكم من إلياس آمارن جمر قينات هاي كلوني ودحاو بوي أول سعيد دقاقم حرقيا بريتوي بعندار سرعة إثيوبيا أنصار إيرتراز ولا قينات مئتاوي ترقص أنياتات كوينا أيكو هلوني خنبلات أقامي من البات تقولوا قينات 9 وي 9 مئتاوي أيكو هلوني لنا خنقمقم ودعاوي خون قنكا بقوقي كمار سرعة بلتقنا خولا ناي حدا مئتاوي تقولوا له قينات وطرو بحريات ألعتنا يزول لعلنا نتحدا مئتاوي تقولوا قينات نموقاد مباريو صمدو سلام مسكول وغنا زدلي سلام بتمنيتن مهلل عن زي كونس بحيال مخته ببلحاتن بقرات النتن يوزبل حقها حاو إلياس أماره سيبو سيراك كفله وق كهلو ديو بدقيق زكتات الوصل زلونا نقصن انكابت العلقن وق اكوي كايدالو اتنكو فللي نعيسران حدا كفله زمن وق بخالو اوتن ابكالي بوتاني زبل وست ازز اللوا صبغت تصحفتي اسعيبو نحنا نجمرو غينات يلن كنت استباهله ابي كجمري خيلي اتوقاقن مسانا زي كونه مس عالمي خون زبلي نقولهم زوم كيناتي هلدو زبل سخفتاتات زلوم أبال صمدو زغونه هابتامو صبوغ يرو تنتينوالو نبا خبلوكم شعبيانا هوهات ليوغون نونا موبلايز أدرغن عديس الدرجاجة مندنو يكتت أواج حوحات الشعبيان كوغونا يدليل لهمو حدش حيل سلتنا انتاي كنبلو ناي كتت أواج عينت جزانا بسنا بقود كختتي أغنيو تشاقر تمسغن طرونهن أرقا كبدن ملاعكو علبل قلكو مشنراتن الساتو من سدرا بيتو من أكيبو بيختوتو عايد التراتر بعدي الزوطو ناي كتت أواج مسمان مكينات قتيمو بلسغنا مسحوحات يقتم مش شعبيا يقتم بالزخونة يقتم بلسغنا مريحنات كوينو زوجو ناي كتت أواج حزب محرق الساتف هاي كألنيو أي قبون ونيو أي كون الدماي اتغورت صامي فلوتو ناي كتت أواج انت أويجم مسدرا بيتهم مسوم يوم كخوتو دنقور الناس لازبزحه نابس مرا تيتا بزتكو سلا غزي اتوق ناي ملا زباي خو بدايو ناي وكلنا وق سلازخونه ابي احمد عسب مسحزنا نزرارب كبلن كله حدا يوات اثيوبياوያን እኮ هو عسب بحيل حسكا مزرابي قال يخوني وزبلو يسانو ده بل سمع نعسب تدليو زلا اثيوبيا يكونتن امارات مسبع السعوديه زعتو متحننا قالو ناي قال في حاجات عم متحننا يمزلو ناي حيل العلنا ما حز قبر متحننا قدماي جيبوتي خم تفلطوا ناي حيالات حاجات وتهدراو معسكريا ابكي بحر العلنا مركب كلهم ناي ربحا قداي سلازلو يقالو سيوم دلو أبي أحمد دما أوجت هاجرو زلوا سلطان ناي مقنصال طمح ناي إمارات قدام خويني زنكاسق الزلوا أمونغو إمارات السودان زلوا في اللي دما كم نفولطي ناي السودان من قصة دما نفسه ملسيلا صري أير كتم في الجمرة بدقاف إسياس السودان من رجعان كما هاجر مقنصال إيرترا أمر كتوج يرعاينو بعلو مرح السودان وطي أمس جديد جبتوا الناس هرب حلوا بعل أبي أمر بعل شو منتزعت نمشي الشهاجرات دويلة نمشي وعتها
ሃገራት ደው ኢለ እንዳበሉ ቋማጡ እዮም ዘለው ነዚ ጋጣሚ ድማዮም አብይ አሕመድ ዝበሃል ዝመርሖ ጉጅለ ድርባይ እካበ ዝመርሖ ዲፕሎማሲ ሕሱር ምዃኑ ስለዝፈልጡ ላዕለዋይ ኢድ ንመሓዝ ዝሰርሑ ስለዚ በዓል ስዑድያ ግብፂ ይኹን ካልኦት ሓያላት ብኻልእ ወገን ዘለዎም ናይ ማይ ሕቶ ኣሳቢቦም ክመፁ እዮም ስለዚ አብይ ንመን ሒዙ ጠጠው ክብል ይኽእል ኢማራት ጥራይ ኢማራት ምስ አብይ ደው እንተኢላ ግብፅን ስዑድያን ሚእታዊት ምስ ኢሳያስ እዮም ደው ክብሉ እዚ ናይ ፖለቲካ ሃሁይ ሱዳን ሶማል መቃድሾ ኣብ ጎድንስ መራእዮም ደው ክብሉ ኬንያ ምናልባት ግልል ክትብል ትኽእል እያ ጅቡቲ ኣብ ከም ዝነውፅ መርገፂያ ከተነፅር ኣይፍቀደላኒ ፈረንሳይ ኣይተፍቅደላኒ ኣሜሪካ እውን እንተኾነ ኣብ ዘመነ ባይደን ምስ ኤርትራ ፍልልይ ነይሩዋይ ሎሚ ኣብ ዘመነ ትራምፕ ግን ጥዑይ ርክብ ተጀሚሩ ሶ ኢሳያስ ኣብ መስመር ቀይሕ ባሕር ናይ ኣሜሪካ ድሌት ምምላእ ምስ እስራኤል ድማ ናብ ግጭት ክወስድ ዝኽእል መገዲ ዘይምኽታል ጥራይ ዘድልዮ ስለዚ አብይ አሕመድ ናብ ኤርትራ ንውግእ ወክ እንዳገበረ ኸይድ ዝኽእል ዝመስለኩም የዋሃት ኣለኹ አብይ አሕመድ ናብ ኤርትራ እንተተኲሱ ኢማራት ከም ዝተኰሰት እያ ስዑድያ ትፈልጥ አብይ ናብ ኤርትራ ምትኳስ እንተጀሚሩ ኤርትራ ክትብላዓ ዝብል ስጋት ስዑዲ ግብፂ ቐጠር ከይተረፈየን አንጻር ኢትዮጵያ ክለዓላ ኣስተውዕል ስለዛ ቁንጣሮ ሃገር ኣብቲ መስመር ልዕልና ንምርካብ ብመገዲ አብይ አሕመድ እተካይዶ ናይ ጸደፍደፍ መገዲ እያ መዋዕውዕ ትገብር ዘላ ናይ ኤርትራ ምድላው ኣብ ዝኾነ እዋን ክትርእይዎ ዝከኣል ኤርትራ ዝግጅት ምንም በቪዲዮም በምንም ነገም ከነገ ወዲያም ማሳየት እንችላለን ንጅምሮ ኺናት የለን ከምቲ ዝተባህለ አብይ ክጅምር ይኽእል እቲ ውግእ ግን ምሳና ዘይኮነ ምስ ዓለም ይኸውን ዝብል ንኹሎም ዞም ኲናት ይህሉ ዶ ዝብል ስኽፍታታት ዘለዎም ኣባል ጽምዶ ዝኾነ ሃብታሙ ጽቡቕ ገይሩ ተንቲንዋ ኣሎ ናብኣ ኸብለኩም ሻዕቢያና ህወሓት ሊወጉን ነውና ሞቢላይዝ አድርገን አዲስ አደረጃጀት ምንድነው የክተት አዋጅ ህወሓትን ሻዕቢያን ክወጉና ይደልይሎ እሞ ሓድሽ ኃይል ሰልጢና እንታይ ክንብሎ ናይ ክተት አዋጅ ዓይነት ገዛ ነብሱን ኣብ ጉድጓድ ክኸትት እዩ አገኘው ተሻገር ተመስገን ጥሩነህን አርጋ ከበደን መልአኮ አለበል ገለ ኮሚሽነራትን እሳቶምን ስድራ ቤቶምን አኪሞም ይኽተቱ ኣይትጠራጠር ብአዴን ዘውፅኦ ናይ ክተት አዋጅ ምስ ማንም ኲናት ገጢሙ ብልጽግና ምስ ህወሓት ይግጠም ምስ ሻዕቢያ ይግጠም ምስ ዝኾነ ይግጠም ብልጽግና መሪሕነት ኮይኑ ዝእውጆ ናይ ክተት አዋጅ ህዝቢ መሓራ ክሳተፍ ኣይክእልን እዩ ኣይግብኦን እውን እዩ ኣይከውንን ድማ እዩ እቲ ቁርጾም ይፍለጡ ናይ ክተት አዋጅ እንተኣዊጆም ምስ ስድራ ቤቶም ንሶም እዮም ክኸቱ ድንቁርና ስለ ዝበዝሐ ናብ ኣስመራ ጥይት ኣብ ዝትኩሰላ ግዜ እቲ ውግእ ናይ መላእ ዞባ ይኸውን ጉዳዩ ናይ ውክልና ውግእ ስለ ዝኾነ አብይ አሕመድ ዓሰብ ምስ ሓዝና ንዘራረብ ክብል እንከሎ ሓደ የዋሃት ኢትዮጵያውያን እኮ እወ ዓሰብ ብሓይሊ ሒዝካ ምዝራብ ይከኣል ይኸውን እዩ ዝብሉ ይሰኣኑ እዮም بل سمع نعسب تدليو زلا إثيوبيا يكونتن إمارات إمارات مس بعل سعودية زعتوتهم متحننا قالوا ناي قال في حجرات عم متحننا قيم زلوا ناي حيل اللي علنا أنا ما حز قبر متحننا قدم ماي جيبوتي خمت فلتوا ناي حيالات حجرات وتهدرا ومعسكرية أبكي بحر اللي علنا مركب كلهم ناي ربحوا قدايس لزلهم يقالوا سيوم زلوا أبي أحمد دما أوش تهاجروا زلوا سلطان ناي مقدسال طمح ناي إمارات قدام خويني زنكاسق الزلوا أمونغو إمارات السودان الزلوا في اللي دما كم نفلطي ناي سودان منقست دما نفسه ملسيلا طري أير كتم في الجمرة بدقا في إسياس السودان من رققان كما هاجر مقدسال إيرترا أمر كتو غير عائلو بعلو مرح السودان وطي أمسجدين قبتوا الناس هرب حلوا بعل أبي أمر بعل شمون تنسعت نمشد الشهاجرات دويلة نمشوا عتاجرات دويلة نداولوا قاماتو يمزلوا نزقات أمد مايم أبي أحمد زبال زمرح وجلة درباي إكاب زمرح دبلوماسي حصر مخانو سلزفلتو لعلوا إيد محز سرحلو سلازي بعل سعودية قبتي يخون قالوا تحيالات بخلق وغنزلهم ناي ما يحطو أسابي بهم كموتيهم سلازي أبي نمن حيزو تطوك بالغل إمارات تراي إمارات مس أبي دون تيلا قبتن سعوديان ميتاويت مس إيسياسيهم دوكم إذن أي بوليتيكا هاوي سودان صومال مقادشو أبقود نسمرائم دوكم كينيا من علمات قلل كتب التخيليا جيبوتي أب كم زنوت مرقسي أختنا تراي في كدلاني فرنسا في كدلاني أمريكا وننتقونا أب زمن بايدن مس إيرترا في اللي نيرواي لومي أب زمن ترامب قد طعي ركب تجميري إسياس أم مسمر كيح بحرنا أمريكا دليت من ملا مس إسرائيل دمان أبقد شتكوسر زخ المقد زي مختال تراي زدلي
ስለዚህ አብይ አሕመድ ናብ ኤርትራ ንውግእ ወክ እንዳገበረ ኸይድ ዝኽእል ዝመስለኩም የዋሃት ኣለኹ አብይ አሕመድ ናብ ኤርትራ እንተተኩሱ ኢማራት ከም ዝተኮሰት እያ ስዑድያ ትፈልጥ አብይ ናብ ኤርትራ ምትኳስ እንተጀሚሩ ኤርትራ ክትብላዓ ዝብል ስጋት ስዑዲ ግብፂ ቀጠር ከይተረፈ እየን አንጻር ኢትዮጵያ ክለዓላ ኣስተውዕል ስለዛ ቁንጣሮ ሃገር ኣብቲ መስመር ልዕልና ንምርካብ ብመገዲ አብይ አሕመድ እተካይዶ ናይ ፀደፍደፍ መገዲ እያ መዋዕውዕ ትገብር ዘላ ናይ ኤርትራ ምድላው ኣብ ዝኾነ እዋን ክትርእይዎ ዝከኣል ኤርትራ ዝግጅት ምንም በቪዲዮም በምንም ነገም ከነጎዲያ ማሳየት እንችላለን። ንፊልድ ማርሻል ሳው ገዛ ኮይኑ ትግራዋይ ፀጋዕተኛ ኮይኑ ከፈለክ ክተገንጸልኩ ክሕፍሮም ኣለዎ ዝብል ክሓፍሩ እዮም ዘለዉ እንታይ እየ ዝበልኩ ናይ ኣፍ ወለም እንታይ ይኹሉ ኣለዉ ምስ ዕቕባ ዲና ሓቲትና ተጋሩ ኣብዚ ዓዲ እዚኣ ፀጋዕተኛታት ዲና ተሰዲድና ዲና ኣቲና ካፍጣውና ዝዓዲ እዚኣ ዝፈጠሩ ህዝብታት ፈጠርቲ ኮይና ነክሽዱ ክብሉ ጌጋ እዩ ኣነ ድሕሪ ህዚ ካብ ንፊልድ ማርሻል ብርሃኑ ጁላን መሰላትን ኣዕርኽቶም ሰዓውቶም ዝርእዩ ዘለዉ ካብ ዝለዓሉ ክሻዕ ዝተሓቱ እንታይ ክብሉ እየ ፅበ እዞም ህዝቢ እዚኦም ዝሓትዎ ዘለዉ ሕቶ ንገንፀለ ኣይኮነን ዝሓት ኣለዉ እዞም ህዝቢ እዚኦም ዝሓትዎ ዘለዉ ሕቶ ንውረር ኣይኮነን ዝብሉ ዘለዉ ሕቶኦም ከም ህዝቢ ህላወናና ኣይትዳፍኡና ኣብ ህልውናና ኣይትዳፈሩና ኣይትዳፍኡና ከም ህዝቢ ክንነብር ክንቅፅል ሕደጉና ከም ዜጋ ናይዚ ሃገር እዚኣ ዜጋታት ኢና እዛ ጓል እዚኣ ኣድሓነት ትበሃል ወይ ኣዱ በሊና ሓደ ዘይስነ ምግባራዊ ወይ ኣብ ሕብረተሰብና ልሙድ ዘይኮነ ኣጠቃቅማ ቃላታ ገዲፍካ ከም ኣዱ ብሊና ስሩዕ ትግርኛ ትኽእል ጓል ኣይገጠመትንን ስለዚ ብናተይ ዕድመ ኣዱ ብሊና ዓዳ እንተትመጽእ ካብ ኣዴታታን ኣሓታን ጭዋ ባህሊ ቻርጅ ምገበረት እዚኣ ከም ዘላ ተሕልፉለይ ክፈት ቀሊል ሓደጋ የብሎን ማለት ግን ኣይኮነን ንኣብነት እዚ ሓደ ካፍቲ ሓደጋታት እዩ ዝምልከተኩም ኣካላት ንሕብር ኣለና እዚ ኣብ ዕዳጋ ጾሮና ዝተታሕዘ ስናዕ ናቕፋ እዩ እዚ እቲ ሕጋዊ ናቕፋ ክኸውን እንከሎ እዚ እቲ ስናዕ ናቕፋ እዩ ኣብ ክልተ ሰለስተ እዳው ምስ በጽሐ ሕብሩ ከምዚ ኢሉ ይዳማሰስ ስለዚ ኣብ ኢድኩም ብምሕሳይ ክትፈልጥዎ ትኽእሉ ኢኹም ምኽንያቱ ይብለል ስለ ዝኾነ رأي وزنما نتناي قدم نعفا ناي زحدش نعفا حبر لخيم ام مونغو تناي بحق نعفا اتيمم ناب علاقه فحزبلو سلازي طنقاقي حتت نختفليو بإيدكا حسي مبالي كاليو كال ايدما قزفو ويعاغنو كندتناي قدم نعفا سلازغونه بعاغنون تفلطو كالي سلازي حزب دما تطنقيقو شايط الله بوغن تግራይ ድማ حقوزنا مبال لبوا زيد لي وداي زحل فقنيات رحي دم مسيلا يلو استشاغلو نيرو قلقليهم بزلو خونتات متأثر ناي كوينات ملكتي وزبلو ناي تسانون حدا حق الله فتارنو وقع ملكتا يقبرلوني وقع سرح سبات مبر سرح سمايات هايكونن سلازز ترأي قردت أباقو ميخلبتا كل شعز الرأي عسران حدا دقيق ملئت ورحي تسانيحا بسلالوت ناي مريت محلاف تجمرمو كفال أكالاي قارد دحر خلبتا ساعات أمولو ناي مريت سلالوت تاتمو تقلال لقيح نتسابرعت قبر إذا ما حدا خابت لموت ترى قردت ينبر مسحما مورحن ملكت وقزتن زت أساسر يبلون نزي بتقوم قلازن كساقس ود بشاشة ولا ورح خواقع مخاني فليتا كي حاقي بالله بينترفيو متيو بوزوح كمزي ماري تاو تنتانتات تنتزيناتو بوي